سلمان فارسی جدائی آلے آنسو اکھاں چوں جاری ہوئے، ہتھ ٻنھ کے آہدے، آقا، تہاݙے حکم دے اڳوں انکار دی گنجائش کوئی نہیں، مگر حسنین جیونی، میں تہاݙا غلام نوکر سلمان فارسی ہک عرض ضرور کرساں۔ مولا فرمیندن، سلمان، ݙسو کیا آکھݨا چاہندے ہو؟ ہتھ ٻنھ کے آہدے، آقا، تہاݙے چہرے دی صداقت دی قسم، آقا، تہاݙے بھرا نبی دی نبوت دی قسم، آقا، تہاݙی زوجہ دی عصمت و طہارت دی قسم، آقا، تہاݙے بیٹیاں دی جنت دی سرداری دی قسم، اتنیاں قسماں چا کے تہاݙا نوکر غلام سلمان فارسی، آقا، عرض ایہو کرݨا چاہندا ہے، جیڑھا لطف تہاݙی دہلیز تے ݙاڑھی نال جھاڑو ݙیوݨ اچ ہے، آقا، او لطف گورنری اچ کوئی نہیں۔ سبحان اللہ۔ یا علی، کیا بات ہے۔ سلمان جلدی دے نال ٹرا، سواری لے آیا، عمامہ لے آیا، بسم اللہ پڑھ کے علی بادشاہ اپݨے غلام سلمان فارسی نوں دستار ٻدھائی۔ اسے موقع تے آقا دا ہک ہور نوکر موجود ہے، جس دا نام صاحب کتاب چاچا ملنگ جیویں لکھدن زازان، مولا فرمیندن زازان قدماں تے ہتھ لا کے آہدے، جی آقا کل ایمان۔ آقا فرمیندن، زازان، تیں میں علی دے حکم مطابق نال سلمان دا نوکر بݨ کے مدائن ونڄݨا ہے۔ علی بادشاہ دی ڳل مکی، ݙوہاں نوکراں قدماں تے ہتھ رکھے، سفر شروع ہو ڳیا۔ زازان مہار چائی، سلمان سواری سوار ہویا، چند قدم سواری چائن۔ زازان دی آواز پئی آندی ہے، سلمان، سلمان آہدے، زازان، ہک لحظہ مہار روک۔ مہار رکی، سلمان فارسی سواری توں تلے آئے، جلدی دے نال علی دے قدماں تے ہتھ رکھا، ہتھ ٻنھ کے آہدن، آقا، تساں میکوں مدائن دا گورنر بݨا چھوڑیا ہے، مگر آقا، ہک ہور تہاݙا نوکر عرض کرݨا چاہندا ہے۔ مولا فرمیندے، ݙسو کیا آکھݨا چاہندے ہو؟ ہتھ ٻنھ کے آہدے، آقا، مدائن اچ نہ کوئی میرا رشتہ دار رہندا ہے، آقا، نہ کوئی اتھاں میرا چاچا رہندا ہے، نہ کوئی میرا ماما رہندا ہے، نہ کوئی میرا پتریر رہندا ہے۔ آقا، اگر مدائن اچ تہاݙے نوکر سلمان نوں موت آ ونڄے، آقا، اتھاں میرے ہتھ پیر بݨیسی کون؟ مینوں کفن پویسی کون؟ میرا جنازہ چیسی کون؟ سلمان دی ڳل مکی ہے۔ علی بادشاہ سلمان نوں ہاں دے نال لا کے، پیشانی چم کے، مسکرا کے پئے فرمیندن، سلمان، عقل دا علاج کرا، میں علی دا نوکر ہو کے موت توں پیا ݙردیں؟ سلمان، یاد رکھ لے، مدائن اچ تیݙے سݙݨ دی دیر ہو سڳدی ہے، علی دے آوݨ دی دیر نہیں ہو سڳدی۔ سبحان اللہ۔ آباد و شاد رہو، زندگیاں دراز ہوونے۔ تیݙے سݙݨ دی دیر ہو سڳدی ہے، علی دے آوݨ دی دیر نہیں ہو سڳدی۔ زمانہ اس علی بادشاہ دی عزت اور عظمت پہچاݨ ونڄے ہا۔ مینوں منبر دی قسم ہے، کونین دیاں شہزادیاں رسیاں پا کے کݙاہیں بغیرتاں چ نہ ونڄن ہا۔ میں دارین قربان کر ݙیواں، لکھ فضائل ہوون، فضائل تہاݙی ساݙی مرضی دے۔ جیڑھی پردے تشریف فرما ہے، او ݙکھ سݨݨ آندی ہے۔ میں دارین قربان کر ݙیواں۔ ماتمی عزادارو، کہیں دیاں دھیاں ہن جیڑھیاں دین دی خاطر رل ڳئیاں؟ علی بادشاہ دی اولاد رل ڳئی۔ ماتمی عزادارو، صاحب کتاب لکھدن، 10 محرم کربلا دے ݙینہہ، ماتمیو، مسلماناں، علی دیاں دھیاں اوندے ماݨ عباس نوں ٻہوں مارے۔ میں بھیݨاں دے پردے قربان کر ݙیواں۔ ماتمیو، جݙاں وطن توں ٹری ہے نا تے رو کے آہدی ہے، حسین، جس ویلے دا محمل میݙا وطن توں ٹرے نا تاں مینوں غازی نظر نہیں آندا۔ رڄ رنے حسین، بھیݨ دے محمل دے پاوے تے پیشانی رکھ کے رو کے فرمیندے، عالیہ بھیݨ، میں غریب تیکوں کیا ݙساواں؟ جس ویلے دا تیرا پاک محمل وطن توں ٹرے نا، تیرا ویر عباس کسے ویلے تیݙے محمل دے 2 میل گھوڑا سامݨے دوڑا کے گھن ویندے، کسے ویلے 2 میل گھوڑا سڄے دوڑا کے گھن ویندے، کسے ویلے 2 میل گھوڑا کھٻے دوڑا کے آندے ویندے راہیاں نوں ہک ڳل کر کے آہدے، راہیو، رستہ تبدیل کرو، گھر توں او ٻاہر پئی آندی اے جیندی ماء دا جنازہ ڈھلی ادھ رات۔ رو کے آہدے، رستہ تبدیل کرو، گھر توں او ٻاہر پئی آندی اے جیڑھی نانے دے روضے تے، مرحبا، سبحان اللہ، جیڑھی نانے دے روضے تے ڈھلی ادھ رات لے ویندی ہئی۔ ماتمیو، صاحب کتاب لکھدن، 10 محرم دے ݙینہہ حسین بادشاہ دی 4 سالاں دی دھی معصومہ ہر بی بی دے خیمے چ ہک ہک دفعہ ڳئی ہے، واحد خیمہ جناب عباس دا جتھاں نو دفعہ آئی ہے۔ جݙاں نویں دفعہ آئی ہے نا، ہتھاں تے خالی جام آئس۔ ماتمیو، تے رو کے کھڑی آہدی ہے، چاچی، اڄاں میݙا چاچا عباس نہیں آیا؟ بی بی روایت کریندی ہے، میں قرآن دی تلاوت پئی کردی ہم۔ لحظے دے بعد معصومہ دے ہتھاں چوں خالی جام ڈھے پئے۔ رنی ہے تے آسمان دو منہ کر کے آہدی ہے، میݙا اللہ، توں جو بے نیاز ہیں، شالا غریب ہی کوئی نہ ہووے۔ میݙا اللہ، جنہاں دے نوکری دعوے آئن، اساں ٻلیندیاں، ساݙی ڳل دا جواب ہی نہیں ݙیندے۔ مرحبا، کر لے ماتم یار، تیݙے مذہب وچ جائز ہے۔ رو کے آہدی ہے، میݙا اللہ، شالا غریب ہی کوئی نہ، بسم اللہ کراں۔ غازی قدماں تے ہتھ رکھن تے رو کے فرمیندے، بیٹا، میں تہاݙے رہاوݨ آلا ہاں، میں تہاݙے رواوݨ آلا نہ۔ بیٹا، جس ویلے دا تیرے اکبر ویر دی میت چا کے تیݙا بابا خیام اچ آیا نا، ہک دفعہ نہیں، میں عباس کئی دفعہ اجازت گھنݨ ڳیاں۔ میں قدماں تے ہتھ رکھداں، میں آہداں ماء دے خالی ولݨ دا واسطہ ای، ہک دفعہ میکوں میدان دی اجازت ݙے۔ میں انہاں کول پچھداں، انہاں اکبر دے سینے پھل برچھی دا کیویں مارا؟ بی بی رو کے، ماتمی عزادارو، غازی رو کے آہدے، میݙی دھی، تیݙا بابا جواب نہیں ݙیندا۔ میں نوکر قدماں تے ہتھ رکھداں، ݙوجھے پاسے منہ کر کے تیݙا بابا ٻہوں روندا ہے۔ بیٹا، تیݙے بابے دا رووݨ میں عباس توں برداشت نہیں ہوندا۔ میں غازی ہتھ ٻنھ کے آہداں، آقا، ماء دے خالی ولݨ دا واسطہ ای، میدان دی اجازت نوکر کوں نہ ݙے، غازی دے جیندے انج رو تاں نہیں۔ آقا، تیݙا رووݨ میں عباس توں برداشت نہیں ہوندا۔ او میں دارین قربان کر، مرحبا، سبحان اللہ، میݙے حصے دے سوہݨے آنسو آ ڳئے۔ آقا، تیݙا رووݨ میں عباس توں برداشت نہیں ہوندا۔ تے بیٹا، ہݨ اس وقت تک جتنے وی شہید میدان اچ ڳئن نا، ہر کسے دا کوئی نہ کوئی وسیلہ ہا۔ اکبر ٹرے تاں اوندی پالݨ آلی ماء عالیہ وسیلہ بݨی۔ قاسم ٹرے تاں اوندی ماء وسیلہ بݨی۔ بیٹا، میݙا وسیلہ کوئی نہیں۔ رو کے آہدی اے، چاچا، تیاری تساں کرو، اجازت ڄاݨے، میں معصومہ ڄاݨاں۔ ماتمیو، غازی تیاری کیتی، انڳل دے نال لا کے چاچے نوں ٹر پئی اے۔ حسین آندا ݙٹھے دھی تے بھرا کوں، ماتمیو، آسمان دو منہ کر کے آہدے، میݙا اللہ، ہݨ پک ہو ڳئی ہے، میݙیاں بھیݨاں دیاں چادراں نہیں بچدیاں۔ مرحبا، کر لے ماتم یار، ہݨ پک ہو ڳئی ہے، میݙی عالیہ شام ویسی۔ ماتمیو، سامݨے آ کھڑی ہے، بابا، 4 سالاں دی دھی دا سلام۔ سیدہ آہدے، میݙی دھی، بابے دا وی سلام۔ رو کے آہدی ہے، بابا، اڄ میں کجھ منگݨ آئی ہاں۔ شبیر دی آواز پئی آندی ہے، میݙی دھی، سوچ کے منگیں، مینوں اکبر دی موت کھا ڳئی ہے۔ رو کے آہدی ہے، بابا، ایہو کجھ منگدی ہاں، میݙے چاچے نوں میدان دی اجازت ݙیو جو پاݨی گھن آوے۔ بابا، خیام وچ میݙا اصغر بھرا تسے۔ حسین دیاں اکھاں وسیاں تے رو کے فرمیندن، میݙی دھی، ہک دفعہ وت ݙس، کون تسے؟ رو کے فرمیندی ہے، بابا، تہاݙا چھوٹا پتر علی اصغر خیام وچ تسے۔ تیسری دفعہ شبیر فرمایا ہے، میݙی دھی، ہک دفعہ وت ݙس، کون تسے؟ رو کے فرمیندی ہے، بابا، میݙا اصغر بھرا ٻہوں تسے۔ سید رو کے آہدے، ہے میݙی دھی، اللہ دے ناں تے ݙسیں ہا، بھرا پیارے ہی ہوندن؟ آہدی، ہا بابا، بھرا تاں ٻہوں پیارے ہوندن۔ سید رو کے آہدے، میݙی دھی، 6 مہیناں دے یا 32 سالاں دے؟ ہتھ ٻنھ کے آہدی ہے، بابا، روا نہیں، بھرا بھاویں ہک ݙینہہ دا کیوں نہ ہووے، بھیݨاں کوں ٻہوں پیارے ہوندن۔ سید ماتم کر کے آہدے، میݙی دھی، سوچ کے ٹوریں، تیݙا 6 مہیناں دا ہے، میݙا 32 سالاں دا ہے۔ متاں تیݙا اصغر وی نہ بچے، میݙا غازی مرا ٻاہویں، ایندی آس تے زینب وطن چھوڑ آئی ہے۔ مرحبا، سبحان اللہ، تھوڑا آواز بلند کر یار۔ مالک تیرے رزق اچ اضافہ فرماوے۔ ایندی آس تے میݙیاں بھیݨاں وطن چھوڑ آئین۔ ماتمیو، شبیر اشارہ کر کے آہدے، غازی ٹر ونڄ، میݙیاں بھیݨاں دی اپݨی قسمت۔ ماتمیو، غازی میدان اچ آیا، دریا دا کنارہ صاف کیتا، بالکل ہی میں ویݨ دے قریب آ ڳیاں، مشک پاݨی دی بھری۔ ماتمیو، اشل دی زین اچ عباس آئے، واڳاں چائین غازی۔ غازی دی آواز پئی آندی، اشل، میں جنگ نہیں کرݨی، میݙی کوشش ہے جو پاݨی خیمے پہنچ ونڄے، کیونکہ اصغر لال تسے۔ ماتمیو، غازی دا گھوڑا میدان اچ بھڄدا ودے، ہر پاسوں فوجن، اللہ لعنت کرے عمر ابن سعد ملعون تے، سارے آکھو بے شمار۔ اے کمینہ فوجاں چالان کر کے ودا آہدے، اگر پاݨی اڄ خیمے پہنچ ڳیا تاں ساݙی جتی ہوئی جنگ ہر ویسی۔ ایندیاں رڳاں چ علی دا خون ہے، غازی ایویں نہ لاہسی۔ ہر پاسوں تساں پتھراں، تیراں، تلواراں دی بارش کرو۔ ماتمیو، چارے پاسوں بارش ہوئی ہے۔ اے تاں منظر ہا میدان دا، خیام دی کیڑھی حالت ہئی۔ آخری کائنات دے در تے کھڑے عباس دا ویر شبیر، اکبر دی موت دا موقع حسین۔ ماتمیو، سڄے پاسے کھڑی ہے 4 سالاں دی دھی، جیڑھے چھوٹی اولاد دے پیو ٻیٹھے ہو۔ ماتمیو، شبیر دی نگاہ ہے میدان دو، 4 سالاں دی دھی دی نگاہ ہے بابے دے چہرے دو۔ ماتمیو، کوئی جو منظر حسین ݙٹھے، ݙوویں ہتھ ایں انداز دے نال شبیر سر تے رکھین۔ ماتمیو، اکھاں وسیئن، میدان دے پاسے ݙٹھنے تے رو کے کھڑے آہدن، اوکھا ودا لہنے۔ 4 سالاں دی دھی نکے نکے ہتھ ٻنھ کے آہدی ہے، بابا کون؟ سید رو کے آہدے، میری دھی، تہاݙا ماشکی خیمے لاوݨ آلا، پاݨی لے کے آوݨ آلا چاچا، اڄ اوکھا ودا لہندئی۔ ٻچی دی آواز پئی آندی ہے، بابا منت لا، مینوں چاچا ݙکھا۔ رووݨے تاں میݙو ݙیکھیں۔ ماتمیو، حسین دی آواز پئی آندی ہے، میری دھی برداشت نہ کریسیں۔ ماتمیو، رو کے آہدی ہے، بابا تیں جے صابر دی دھی آں، بابا وعدہ کرینی آں، میں صبر کریساں۔ ماتمیو، حسین دھی نوں چایا، ہتھاں تے بلند کیتا، میں بسم اللہ کراں؟ ماتمی عزادارو، او بسم اللہ۔ ماتمیو، رو کے آہدی ہے، بابا تیݙی قسم ہے، بابا فوجی نال فوجی ہے، بابا تیر تے تیر ہے، نیزے تے نیزہ ہے، مینوں چاچا نظر نہیں آندا۔ سید دی آواز پئی آندی ہے، ہݨ ݙیکھ بابا مر ونڄی۔ سید آہدا، معصومہ نگاہ کیتی ہے، غازی دا بازو قلم ہویا ہے۔ رو کے آہدی ہے، بابا میݙا مردے تاں مر ونڄے، منت لا اپݨے نوں واپس بلا۔ تھوڑا جیہا آواز بلند کرے، مالک تیݙے رزق اچ اضافہ فرماوے۔ ماتمیو، سید آہدے بھیڄا آپ وی، ہکل آپ مار۔ 4 سالاں دی سیدزادی سر توں چادر لہائی ہے، ٻاہیں ودھائین، رو رو کے کھڑی آہدی ہے، ہک واری خیمے آ چاچا، ساݙا کوئی نہیں تیݙے سوا چاچا۔ رو رو کے کھڑی آہدی ہے، پاݨی نہیں ݙیندے تاں او ڄاݨن، اساں منیے رب دی رضا چاچا۔ ایہو جیہا ویݨ میݙی سیݨ کیتے، بیبیاں سر دا ماتم کیتے۔ چاچے دے پاسے ݙیکھ کے آہدی ہے، چاچا آویں نہ آویں تیݙی مرضی ہے، مگر دھی دا ویݨ سݨ۔ رو رو کے آہدی ہے، جیندے شرام توں سورج نہ چڑھیا، او کھڑی ای باجری دا چاچا۔ تہوں تاں میں پیا آہداں ہتھ قلم ہو ڳئے، جݙاں غازی دے مکھ ماݨ ڳیا، شرفا دا رکھ سر رہوار دی گردن تے، او ریہا غازی والا والیا دھاؤں پاسے گھن ونڄ۔ ہائے او جیں پاسے ہووے ڈھیر ہجوم سپاہ دا، میکوں زین توں لہندا غازی دا ویݨ مکے۔ عالیہ سر توں چادر لہائی اے، بیبیاں دے پاسے میݙی سیݨ ݙٹھے، اچا ویݨ کر کے آکھیے، میں کوئی نہ ضامن، او تہاݙے پردیاں دی ہݨ ہر کوئی خدا نگران اے، میݙا لہہ دی آ غازی۔ اللہم۔ سامعین محترم، زینت منبر ملک۔